بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، میں ہاں محمد ارسلان، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل سرائیکی بھرا۔ امید کرینداں سارے دوست خیر خیریت نال ہوسن، اللہ دے کرم تے فضل نال۔ اڄ دی ویڈیو کریندے سٹارٹ، تے ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙے چینل کوں کر گھنو سبسکرائب تے گھنٹی دے بٹن کوں ضرور پریس کرو تاکہ نویں آوݨ والی ویڈیو تہاݙے تک پہنچ سڳے۔ کافی عرصے بعد یوٹیوب تے حاضری تھئی ہے اور ماحول ݙیکھو، سرسبز ماحول دے وچ آئے ٻیٹھے ہیں۔ سر، ٹائم we مختصر ہے، مطلب شام دا وقت تھیندا پئے، شام the time ہے، اذاناں وی آندی پئی ہیں، نماز the time ہے۔ چلو میں کہ ویوراں کوں ݙکھاؤں چا اپݨا ویو۔ انشاءاللہ کل نیکسٹ ولاگ سٹارٹ کریندے پئے ہیں، تاں سارے ویوراں کوں میں آکھساں کہ جتنے وی میرے ویورز ہن تاں پلیز میرے نال ضرور سپورٹ کرو، جتنے وی اساں چھوٹے یوٹیوبر ہیں انشاءاللہ ہک ٻئے نال سپورٹ کریسوں تاں ضرور انشاءاللہ کامیاب ضرور تھیسوں۔ ویڈیو کوں لائک تے اچھا جیہاں کمنٹس کر چھوڑے۔ تاں ہݨ گھندے اجازت، انشاءاللہ کل نیکسٹ ویڈیو تے ضرور ملاقات کریسوں۔ اللہ حافظ۔